Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. سلام تعين هذا اللي دعان دعولكم دعان دحادركم هم لا عالم زلهم سمعتنا سلام ناخذكم يقول زي مايكروفون ميدياين مايكروفون ميديا حد شغلكم كعمان قاعد احنا مساكم نالنا هاي كل شيء عمد مسدي نايز بيت سيفنا اكال كوينكم كتقصلوا سبسكرايب زي غوركم سبسكرايب غورو لايكن شيرن غيركم وسمعوا وون بخبرنا عدمكم سمعتنا بارك سمعتي زغون ناي اير ملوات اللمو غوروريت عاصي زلو حصر زبالك زي مساحاتكم زصنح قلت أقدم قلني قرطي حتىكم نتو مسمع عندي حرب دم زي كلكم مالتي قل بالتقال إن متى نحسر بلا بدم بخمس سمعوا غيره نقرأكم إيه أنت وأنا وزخنا خاف خصوم زرخونا يلو زرزر حواري تاريخنا لنا نسونا وقتكم كنا بلينا ناب عدي سبب خي يخدو يحلو له زبلون كعب مقالة رخبنا لنا إن من يوم كي يخدو يحلو له من كي يحلو ملو أنت هيك خما إيك نسوون نحسر بلنا أنا وقتكم كنا مصعينا خالي تو أخيرا عمنا أبومبر ودب بايتونا عباي تراي وين خسر نايفر دبيت إزاز وصل له 5 نبرة بس ترى جاجس أنا جر ريبورت جرنا لكم نيرنا أنا فتوز حالة في فيديو هذا عف يوزنهن تعيو كاب علو خافتو زرلو أما على يزرلو انتهي كبركم زرلو تعصير دية تعسرن انتهي تغيروا نسونا وخاتم كنا بلينا خش عمت عرشة مثلا أصنعهم سمعوه تبغى خصوم كعمة تليلنا حسر بلنا ناوخاتكم كنوم سئيناتنا يا خصوم زتنا جرنا الشعب مترشا سمعوه كم تدخل شعن بلكم كعمة انت عيو لايك غيركم جمروه هزبنا أنا من تسمعوا مالتي بتعمي إذا حسب زر الهزبنا أم العالم زلمه لايك غيركم جمروه نفتونا يا خصوم زرخونا يا حبريتا يا وصدكم هذه سمعتي كتتا بار خصوم هذه تو ودب واحد كله نجرو أتصافيفو وسين الله تزوسن وسانون تم وانا زبحلو زتقام الله وديو يلوندو نسونا خاتم كنا بلينا حتى ربنا تو زدقفون توم قالون زي هاو يا دمصة تعقبوا زبحالو نساتمون كنا نقرأكم سراويتنا عزز سراويت تكراي نابو خصم كيدم الله أخصم سؤالك خمل بخات تعطول توصل الجزء يكون إني لما عندي كل زريانا يخصم زنقرنا ذا الله خصم دويلم زنقرنا كل من قدنا وخصم زقتو تعاصي بروحو مع نمسا بيعتون أيوتسن سلكي هالو أي هالون يا رجعتنا لنا سلك بسلك تدويل لنا له جد خمت زولناكم ندحنتهم توهيلو عبي هوتيل كم بخانم أو خصم كتم عليهم عبي كعبي يوم تعيهم زي بزرزر خفلت عيد لنيو كنا جرون يدلنا خصم بخانمون نحنا كنا زارب يدلنا عن نيرنا حالة ميدياتات سلسلة زاروا يا خصم كل لايب عبيت ميدياهات ون سلز تزربينا خصوم وننبل زلنا نمبر عافي كم مخانو رجعنا كان الزارب عين دلن جن أو تعكيفهم قالوا كلهم هزتم سراويت عززت سراويت زملكتهم مالتيو كالي قرن ودورة دقولنا عيلم ونيرم أو تيم بدن بغيرهم تزقبوا مالسن هو مالتيو سامعكم من درو بدن بغيركم زي أسمعني ودورة ده نعرسون نعتبه النيرم معناتهم ودورة ده خافتم تشعت حدا إيو خافتم تشعت كونسل مغتل أبومبر ناي دبرس ينيو قال أي سبيه ون مالتيو نعاتو هيلو جن أي مسني لنيرو هذي خيد زترجعجس أنا قريل لك شع زا ريكارد مقبار زي جمرجن تحدث ورده ناب أخصم ناب ونفتزل لوه آخر واحد خمسة كده جن الرجاجس أنا لنا ناب خمسة واسع خمسة كده الرجاجس أنا لنا زين نالكو نمن يوم معناتهم زي كتأمروا زي تقولوا زي تقاوم اللو هذا نجار ما كم كندي زعكل كم زلاوات عبي أحمد نتايلنا نيرو جنزب حيلن جنزبن زي شنفو يلن يلن يلو صار كان نجيرنا نيرو كون نديم هذون جنزب يسرح اللي سمعته ناي عبي أحمد جنزب هذون أبتكر يسرح يزلو زرزر يعتون من بين سلمان يزارب زلهم من مزبلون نجار يبلين جنزب جن يسرح الليو مس عبي أحمد كعمة ركب يجبر الليو دقمنا هزار من أنا خزف لا لخي يخون زجدة خد سنة عطيت هزبنا خش النقدي قلنا نالنا نمبر مس عبي أحمد زراخو بزحات النويم سلزتهم تقاوم 4 أيام كنا نقرأكم منياتهم عبيت زبالو عبيت انت مثلنا بوي بعد ميوم وي بخلي يوم يكونن عبيت انت مثلنا سلطان اللوم عبي سلطان زنورهم هزون زلوم يوم عالم جورو هاد حدا يوم كافتهم تقاوموا كالاي دكتور فسحاسين دكتور فسحاسين هذي ناب بريتورياون كيدو
ንጌታቸው ኣፍቲ ምሽጥር ከይሕወስ ኢሎም ክንደይ ኣግሊሎምን ገለ መለ ዝብል ዝነበረ እዩ ንምንታይ ከም ተቃወመ ኣይርደናን ግን ሰማዕናዮ ነገር ኣሎ ነዚ እውን ቁርተይ ጥቁም ቢልናኩም ዝነና ካሊእ ተኽላይ ገብረ መድህን እዩ ተኽላይ ገብረ መድህን ከምቲ ዝነገሩኒ እንተዘይተጋጊየ ኣርሙኒ ግን ሓደ ሰማዕየ ዝበለኒ ተኽላይ ገብረ መድህን እኮ ጓል ዓለም ገብረ ሃድያ ሰበይቱ ኢሉኒ ኣሎ ኩሉ ሲ ኔትወርክ እኒዮ ቱ ብርሃነ መን እዩ ብርሃነ ገብረ ሆስተዲ ገለ ናይ መቐለ ከንቲባ ገይርዎ ዝነበረ ጌታቸው ንሱ ህዝ ጓል ጻድቃን የእቲ ኢሎምዎ ጓል ጀነራል ጻድቃን እያታ ሰበይቲ ኢሎምዎ ስለዚ ኩሉ ሲ እንተሪኢኹምዎ ሲ ኔትወርክ እዩ ዘመደኒ ህዚ ፕሮፌሰር ክንደያ ገብረ ህይወት ኣብዚ ኣብ ኣውሮጳ ዝኒሄው ናይ ምሁራት ተጋሩ ይውክል እየ ኢሉ ዝዛረብ ዘሎ ንሱ ህዚ ወዲ ሓፍቱ እኒ ፕሮፌሰር ክንደያ ገብረ ህይወት ስለዚ ኩሉ ኔትወርክ ኣዲስ ኣበባ ዝግበር ዘሎ ብኔትወርክ ኩሉ ነገር ዝተሓላለፍ ዘሎ ብኔትወርክ ዝግበር እዩ እና ተኽላይ ገብረ መድህን እውን ሳልሳ እዩ ራብዓይ ዶክተር ሰሎሞን ኪዳኑ እዩ ዓለም ገብረ ዋህድ ዶክተር ፍስሓ ጽየን ፍስሓ ሃፍተ ጽየን ሳልሳይ ተኽላይ ገብረ መድህን ራብዓይ ዶክተር ሰሎሞን ኪዳኑ እዮም ተስታውሱ ኢኹም ሰሎሞን ኪዳኑ ኣብ ኣዲስ ኣበባ ናይ ከንቲባ ምክትል ኮይኑ ዝሰርሕ ዝነበረ ድሓረ ዓመ ኣብ ትግራይ ተታሒዙ ናብ ኣዲስ ኣበባ እስር ቤት ቅሊንጦ ዝነበረ ወዲ እዩ ንክተስታውሱ ወይ ደም ዘብርህልኩም ዘለኹ ካሊእ ድምፂ ተኣቅቦ ዝገበሩ ከዓ ዓም ክልተ እዮም ንሳቶም ከዓ ዶክተር ኪሮስ ጉዕሽ እና ክብሮም ፍስሓየ እዚኦም እዮም ዞም ክልተ ድምፂ ተኣቅቦ ዝገበሩ ህዝቢ ደም እዩ ዝርዝር በፂሕና ዘሎ ቶም ዓበይቲ ሓደ 15-16 ዝኾኑ ክነገረኩም ቶም ዝደገፉ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ኣማኒኤል አሰፋ ፈትለወርቅ ገብረ እግዚአብሔር ሊያ ካሳ ዶክተር አብርሃም ተኸስተ ዶክተር ረዳኢ በርሀ ፍሮወይኒ ገረዝሄር ይትባረኽ ኣማሃ ፕሮፌሰር ክንፈ አብርሃ ዶክተር ጸጋይ በሪሁ ዶክተር አብርሃም ሓጎስ ዶክተር ጸጋይ ብርሃነ ኪሮስ ሓጎስ ዘነበች ፍስሓ ኤልሳ ተስፋይ ጌታቸው አሰፋ ኢያሱ ተስፋይ ወልደ አብርሃ ገብረ ጻዲቅ ባሂለን ወላይ ብርክቲ ገብረ መድህን ተወልደ ገብረ ጻዲቅ ዓለም ብርሃን ሓርየዮ ተኸአ ገብረ ኢየሱስ ፍስሓ ሃይላይ ረዳኢ ገብረ እግዚአብሔር ካልአዩ ገብረ ህይወት ሽሻይ ግርማይ ዶክተር ተኽላይ ተስፋይ ዶክተር አዲስ ዓለም ባሌማ ሃይላይ አረጋው እዚኦም ከዓመ እቶም ዝደገፉ እዮም ካልኦት እውን ኣለዎም ቆርተይ ዝቐረዩ ኣለዎም ንሳቶም እውን ወስኽዎም ናፍቲ ዝቕፅል ክሓልፍ እየ ሰማዕተይ ካብዚ ቀፂልና ናይ ኪዳነ ኣመነ ክነገረኩም ሰማዕተይ ምክንያቱም ብጣዕሚ ብዙሓት ኮሜንት ገይርኩም ኢኹም ክእሰር የብሉ እንተተኣሲሩ ኮይኑዎ ናይ መጨረሻ ኢልኩም ነርኩም ኢኹም ሕዚ ኪዳነ ኣመነ ኣብ መቐለ እየ ዘለኹ ኣብ ጥንቁዕ ቦታ እየ ዘለኹ ኢለ ኣሎ ኣብ ጥንቁዕ ቦታ ያው ከም ልበይ ይዘዋወርን ዘሎ ማለት እዩ እና ኪዳነ ኣመነ ክሻዕ ሕዚ ሪከርድ ምግባር ክሻዕ ዝጅምር ማለት እዩ ኣይተኣሰረን ዘሎ ናይ ፍርዲ ቤት ግን ክእሰር ኢሎም ወፅዮምሉ ነይሮም ተጓይዮም ሕዚ ግን መን ከም ዝኣስር መን ከም ዘይእሰር ቶም ከኣስሩ ዝጓየዩ ዝነበሩ እውን ናይ ዋና ታደሰ ወረደ ዝሾሞም ሰባት እዮም ናይ ከንቲ ናይ ትግራይ ፖሊስ ኮሚሽነር እዩ ትዋና ካብ ቀፂሉ እውን ናይ ድሕነት ሰባት እውን ኣለዉ ስሞም ክፅውዖም ስለ ዘይደለኹ እዩ ኣብ ስልጣን እውን ዘለዉ እውን ይጓየዩ ከም ዘለዉ ኪዳነ ኣመነ ግን ምንም ዘስግእ ቦታ ኣይኮንኩን ዘለኹ ኣብ ጥዑይ ቦታ እየ ዘለኹ ኢሉ ኣሎ ክሻዕ ዝሓዚ ምንም ከም ዘይተኣሰረ ኣረጋጊፅና ኣለና ስለዚ ብዛዕባ ኪዳነ ኣመነ ከም ትፅሓፍኩምዎ ለውጢ የምፅለ እዩ ትፅሕፍዎ ዘለኹም ክእሰር የብሉን እትብሉ ፅሓፉ ይተኣሰር ትብሉ ተሊኢኹም ከዓ እውን ፅሓፉ ፀርፊ ጥራሕ ኢና ዘይንፈቅድ ፀርፊ እንተልእዎ ነጥፍኦ ኢና ስለዚ ደኺምኩም ትቐርዩ ማለት እዩ እንተገዛሕ እንተበዝሓ ኣነ እየ ዝሪኦ በር ፀርፈ ይንልጥፍን ኢና እና ከም ሰምዑኑ ዘለኹም ይናፋነፍ ስለ ዘለኹ ተለተሎ እናባልኩ ክወደአልኩም ካሊእ ናብ ኣዲስ ኣበባ ከይኸዱ ይሕለዎ ኣለዉ ዝብል እዩ ናብ ኣዲስ ኣበባ ከይኸዱ ዝሕለዉ ብዙሓት እነው ስማዕተይ ዝርዝር እገለን የብለኩምን ግን ከ ሕዚ ላዕልን ታሕተን ኢልካ ኣማኻኒኻ ወፂኻ ንምህዳም እዚ ነገር እዚ ምንም ነገር ክኸውን ኣይከኣለን እቲ ሓሲብናዮ ዝነበርና እውን ፈሽሉ እዩ ኢሎም ንዓብዪ ኣሕመድ ነጊሮምዎ ካሊእ ቀረ
هليكوبتر سيدلكم كاب ختم عوص انتلكم هليكوبتر سيدلكم خوسدكم يخيل يون يلوم كم زلو إنا سمعنا زلنا كل جنتناي تجراي هزبي بتعمي بزجار ما كم كنت بتعمي حد حارس تايم يخون الداقلم يخون عدم زناي ستلا تلفزيون لم كله يزريو ناي تعدسه ورده زربا بعمه نخلو يخوريوه كاب شر دويله من نعيم كاب عدوا دويله من نعيم كاب أخصم دويله من نعيم كاب ندرتا دويله من نعيم كاب لامات دويله من نعيم كاو كله زحفو زلو أبي كم زلو ونحون زحفو زلو زدوول زلو بتعمي يقطعوه بناي تعدسه ورده كله تزرزر كعم كدان عمنا زوصو كلن حانتي تسعتات يبلن إن يمزل نزلو كلن سلذي عدي سابا خيخدو يحلو ولو يم كافتم زحلو تعدس ورده ديو اي منن مون اي كحدن ون خون يخيل زي خون يخيل زفولطن يهن زفولطن يهن هو هذا كن كزارب سلذي دلو خيو ግን ናብ አዲስ አበባ ንኸይኸዱ ዝሕለው ነው ኣብ መቐለ ሱልካ ተኣሰሩ ተኣከቡ ገለመለ ኣይኮነን ናይ ድሕንነት ስራሕ እዩ ብድሕንነት ይፈልጡ ወይም ሳሙን ታደሰ እውን ይፈልጡ ወይም ህዝ ለማዓንቲ መግለጽ ክህብየ ኢሉ ፀውዒ ነይሩ ንጋዜጠኛታት ን5 ሰዓት መግለጽ ክህብየ ንዒሉ ኣኪቡ ፀውዒዎምስ ናፍት ብ5 ሰዓት እንተይመለ 5 ደቂቃ ገለን ተቐርዮ እንተሎ ኩሎም ቶም ጋዜጠኛታት ተፀውዑ ናፍት ቢሮ ናይ ታደሰ ወረደ ምስከዱ ብዘብዐኛ ገይሮም ኣይ ናይሎም መግለጽ ክህወይ ደልየ ነበርኩ ንፅባሕ ተሻጊሩ እዩ ህዚ ተሰሪዙ ኢና ኢሎም ማዓንቲ ኢሎም መሊሶምዎም እና ጨንቂ ዘሎ ሰማዕተይ ኣብ ትግራይ ህዚ ኣብ ዝለዓለ ጨንቂ ኣብ ዝለዓለ ራዕዲ እዩ ሎምዶ ይሐይሽ ደኒን ካብ ምካየ ቀደም ደይ ነበረን ጉራ ምንካየ ዝበሃል ድዩ እንታይ ዝበሃል ደርፊ ነይሩ ይመስለኒ ቀደም ቆልዑ ኮይና ዘይርስዖ ስለዚ አሸጋሪ ዝኾኑ ናብ ሕጊ ቀርቦ ኣለዎም ተሓተትነት ክህሉ ኣለዎ ተልዒልካ በቃ እዚ ስለ ዝተዛረብካ ክንኣስረካ ኢና ከምዚ ክንገብር ኢና እናበልካ ህዝብን ምድንጋጽ ምፍራሕ ሰብ ንምእንቲ ክርዕድ ንምእንቲ ክፈርሕ ንምእንቲ ከይዛረብ ኣፉ ንክለጉሙ ሓሲቦም ነይሮም እዮም ኣይተሳኻዕን ግን ኣዲስ አበባ ኣይኮነን እዚ ኣዲስ አበባ ኣይኮነን ናይ ትግራይ ህዝቢ መስ ኩለይ መስዋዕትነት ዝኸፈሎ ትመንእሰይ ኣብ በረኻ ዝኒዮ ሰማዕተይ ህዚ ሓደ ተጋዳላይ ደው ኢሉ ነይሩ ብጣዕሚ ይኮርዩ ዘሎ ብጣዕሚ ብታደሰ ወረደ መን እዩ ንሱ እዚ ከምዚ እየ ዝብል ንምንታይ ዲና ንዋጋእ ዘለና ንምንታይ ኢና መስዋዕትነት ዝኸፍሉ ዘሎ ብፆትና ትግራይ ትስዕር ብመሰለኒ ኣይትግዛእን እያ ትግራይ እናወልደ ይኮነን መስዋዕትነት ዝኹለይ ዝኸፈሉ እናበሉ ብጣዕሚ ኮርዮም እዮም ዘለውና ከይሃድሙ ግን ዝሕለው ሰባት ነው እገለን ኢልና ብዝርዝር ካልእ ግዜ ክነምፆም ኢና ንህዚ ግን ውዚ ኣኽለኒ ሰማዕተይ ከምቲ ዝነገርኩኹም ጉንፋዕ ነገር ሒዛህነላ ጉንፋዕ ድያ ኣለርጂ እዩ እንታይ ምዃኑ ይፈልጥን ብዙሕ እኳ የሸንፈንን ነይሩ ግን እዚ እናበልኩ ድሓን ዋዓል ድሓን ሕደሩ ላይክ እንተይገበርኩም ከይትወፁ ሼር ግበርዎ እናበልኩ ሰብስክራይብ ዘይገበርኩም እውን ሰብስክራይብ ግበሩ ቻው